Ev navê Xudayamazno Dilovan, Salav Caraka Dilwebin, binerin rezdar rojî girên qedirgiran. Di berramê mêvan da Caraka dîbîne mêvan, li malaka dîtirê, li malên zaxo. Di vê xelekê da eger Xwedê hesketin, yekasta ev malekîn û dêçîn Caraka dî înşaallah axiftin û sehbetên me bibine cihê dilxweşiya yê rêzdar û mêvanên yê barsivik bîn. Selam aleykum. Kaç Celal tu başı bırak. Selamet. Ramazan da bir öz biten. Yavaş yap. Hayırlı bereketli inşallah. Kaç Celal ihtimal var dedi bir nerede rezdar. İnşallah ser mi diye. Peşkeşkare programı varzışiye. Ma kasta malavan kiriye. İhtimal ne obtneye. Brana ve ne ya. Kasu karın geçti. Bele. İnşallah demek ki hoş Ahmet Geleyda Borinin. Mala Kaç Celal'i ve spas bu. Zuz pas, şan azî ve pişazî avet kîn, berezin gelep xeyratin. Dubare salav ul webin bînerê te rêzdar, ev em hatîne nav malê da. Malaka kûçkeka girtiye maşallah, malaka bi rewş e. Hemî maşallah bi zewq en, em jî bi zewq ketin. Cehîviya me ve inşallah evî zewqê hinê jî em pêşkêşî wê te rêzdar bikin. Me gotî em me Celal ber derî da Yasînê, bes ne mala Celalî bitinê ye, tu jî ne wane? Celal vêrî ehdî pişkeke, ne wê ye? Ma dê dest pêkim, mezinê evê mala nav da. Birayê min, Babê Welîdî. Selam jî Babê Welîdî. Ramazana te pîroz bit. Yavaş pîroz bit, tu hînî bixêr hatin, sersera ser çava. Tu yê çi vêrî? Ev mala xalê min e. Mala xalê ye. Mal xal şirîn e, ne wê? Ah, paçova. Gelek. Gelek şirîn, elhamdülillah. Xwedê tara herî karibû înşallah. Cerû bîne teşkîn e. Ev sofîn e. Sofîn e? Sofîn e sindîn e. Tu? Ez pizagam e. Pizagay. Bezdeyka mı sofî e. Bele. O vakit bêjin babê min jî xwarzayê sofîyan e. Çi jinek mirovî veng magnatîzîn e, ne? Bele. Mirovî digihînin ê jî eşîrê û eşîrê. Po mane belê jinka min jî xwe koçer e. Ez xalê ayê koçera û yê Silêvanê ya û yê Keşanî ya me tam min xanê jinkan Ehmetî Hacî deyka Birehîmê rehmetî û Ehmedî wana rehmeta xwe te boş rihêt xwe berbala fikirîn belê belê manê çikî ve di mehtel navê em ser menhecê pêxemberî çend sallallahu aleyhi ve sellem nehjê nîna bîn herî kiş eşîrekê bî gota xwîna eşîretek hilbit Yani bir jinka iş biyan ya bine. Bu çünkü hemen mürov yani mürov. Mesela mürov dört mam, ilk dört mam akha bine. Ama ne diyeceğim bana neyin et. Bes vakti yine ojik hemen beri hinge jing mürov eteyken. Mane veya? Bale, çünkü niyası bina zedetir nabed. Bes vakti tuş beka biyani bine. De bir reka ve jinka niyaz mi peyda bine. Azal gelte meseyda. Bes yani Peygamber sallallahu aleyhi ve sellem. Tiştek dijo haya. Hendiye neziktir bit ala akriba evla bil ma'ruf. يعني هندي نيزي كان مروفي بد نبيجي او بو خيري او بو خيري بو خيري نهما خير حميد تشتي نه بس شرط مسألة جنية بو شيت بيجن مسألة نيزيك بين زمانا كيب تشاكي ترتو بلايا بلي بلي يت نيزيك احتمالا بتريد تو بسر اخلاقي وان هل بيت تو تزاني طبيعتي وان شوايا تو بتريد قلت قنجي ما نوى احتمالا يدي مروف جدير في ناس كت تهني تا دنگ دهوري جدير في خواشا نوى بلي بلي ماني ما ظنت بيجن هندي ظلامة دارة وهندي جنا رهة رهة تشت بلي ظلام نا مثلا مثلا تو دي جنكي مثلا دي جنكي جنكي فات كان مثلا اوي غاوي مثلا من جالك شي هر عشيره كي كداي بس ظلام نا مثلا نا ظلام جالا جالا ديك بت خزميته بله انتو بس عندك ديف جنكي كامل تشن سير مالا بابا جني والله وجا اوان سان حقي داي بابا سر ما واجبه چمكي پیغمبر صلى الله عليه وسلم قلت القران بيروز دا هتا قلتني چت جهه دايكي ناگرت اش بری بابه پشت هنگی باب بله چون که پیغمبری صلی الله علیه و سلم گلک حدیث گوتنا ات بیجت یعنی رب العالمین سبحانه و تعالی یعنی گلا عجزت بت وقتی سیتش چیت سیتش تا ایک جی روحندکا ایتیمی دو جی هوارا ظالمی یعنی مظلومی سی جی یا دایکی بابه
خدای تعالی مش هر سیکو ان شاء الله اللهم امین یعنی نباشه اللهم امین اللهم امین بیشتر راضی بشی ان شاء الله امین بحشتی به اجمعین صحبت تا خوشم بس با وجه جماعت گلک بلا بلا کرم که آماده نه کرم که بیشتر راضی بد کوک بارزان بارزان بی شیرزاد شیرزاد یج در وی ولاتی هاتی تو گلک بخیر هاتی زور ممنون سپاس این گلک بخیر هاتی سر جاوید ما احتمال کرونا ایج تو هلال ویری میکه دوتا بیشت بلا ما نشد کرونا داشت نشد نسبت آن دیزگل هم مرتاحم منه اره بار که خوشه چند خوشه جواده بار که اول تلفون آمد کند بیشت تخنیل ویری منه اره والله ما مال میریش ما مال سر شولی منه اه بله مال با شولی بله بله یعنی جانه که روتینیه اه و جانه شور جنه که تریت مال بر ساعت که احتمال اول ویره بلکه احتمال از سال که دیو دیش بیرادن آجد بار که چی میشم تاشم ده سالات وان ویرات نا بجیم یه وان دو هی با تو کی به بگاوی؟ البلچیکا بلچیکا بله جیان الویره چوانه که شیر زد؟ بار که جیان چه جیوازید گل ویره ها؟ جیوازی ها ویره چه بیشم؟ انسان نفسیا مرتاحه بله نفسیا مرتاحه الحمدلله جازید ناف لاجی دامه بله منطقه من تقریبا هشم میشم تا صادی هفت چند سالات الویره؟ اوه ده سال ده سال اره بار که منطقه موجه اقتصادی 85 یعنی بسرمانه الحمدلله اره والله یعنی بسرمانه ویره جامعه و کولانا دی جامعه اشه میجم تا هر سه جامعه یعنی احتمال تو هست که تو هست بید که توی الولاد اگه بسرمانه اره بار که یعنی رمضان ویره جدیتن یعنی اکوی نه بسرمان جبت جگاره سیگه داد کشت یعنی واسه صحت کنی خواستم بس وی منطقه موی شارعه که اره بارکت دویجی یعنی دولت آسیا نه دمیت باش انشاءالله زور ممنون سپاس این گلب خیرات و ستون جیانال گل دهی که هم پنج دقیق گل دهی که چندت باشه بارکت ساده هشته ایش بر دهی که آتی بیستادی ایشک بجا بو برو خوشکا و برو الحمدلله اره والله خدا تعالی هر ایشالله جا جیگ دیر نهی سرچاوه ماتن سسری باید جلال کتوره بری بار شیرزاد هر بیشم بارزان ملی برا توی باشی برا سپاس برای زی ممنون خزمی مگولیانه نه؟ ما نه اندکت بیشن تشوای ما نه اندکت بیشن ما نه بیشن بابی ولی دی بیشن گویی که توش کیه گویدیم هیشن نه این آده اره دی بیشن ما بجون تف یاسا تطبیق کری اونده سر مناتا تطبیق کرنه بیشن ما مبدیف مه بده یعنی تو حش گولیات که حشمت که بگاوی اکید گلک بله گل طبعا دی جیاواز یا گلیه ها بتل گل مثلا عشیره که دی بتن چکوانا قنجیات گل مکریده همجی پی خواهش تو بیزاوای موسط ملتزم و گه داریم دشوار عزیز انشالله همی پی بشین هر ایگه اختنه که جوار گیم کرم که باشی اه برای من تو باشی کرم که سس سریم بجمع ها دیگه پس یاره شوی کم که تو چکی به ها تیو تو چیه وانانه بله کرم که تو چیه به ماله و والا مالا خسیا مواله خسیا اره والا خودش ترازی با ما چی خواهی ام مجبور خودش ترازی برسا خسیش گله که تقریبا خسیا ده باشه آن فقیره والا گله باشه فقیره نه اره والا اره خود تو نویره اگه خودش تو نویره مدو نویره بیشه نه اکه نل بیره مانه باشم فتوی دینای تو ازبوحی چند جاتی بیره اسبوعی باور که جانا اسبوعی جاره که بازار روزه جاره که دیف ظروفان دیف ظروف آه دیف واجبیه امل واجبانه نو هم تیم ویریم چون ایک عیالی کنی کیش که ویریه یاد ویری آه هست که زیتید بو ویری آن نه باور که گل از زینایت او دیاره هندی تو دوی بیجا نه آنجوی سری دوران داشت قهره دو دایی ورهای اما چپ کرد خودش تر آزی بود، سسلیم خودش تر آزی بود همه هر ایکی شب بچه گیر بارد هزی چیم گیدی تیره اه برای من رمضان داشت بیروز بد الحمدلله داشت بیروز بد تو چیه بانه؟ از بوده مولا دیکن من از برای مولا دیکیه؟ بله دوره جلالیه؟ بله خورین شکلی کدونه آده هر ایک شب نو عیدیه نزم چه مسئله پس تو شما فقیر تیره مسکین تیره خودی تقریبا تقریبا نوکه بس بری نوکه نه یا من رمضان هم نظام چی تا تو بگیری هره الله خدا تا بهر انشاءالله مروی بره باشی و چا گیره انشاءالله انشاءالله هیویا خودی آمین انشاءالله هیویا خودی باشی و دو دوی ماله خدا اشتا رازی بره هر بره خدا سحکیم بروی خیرات یاده جو پیروز بر رمضان خدا اشتا رازی انشاءالله توی چی وانانه
خلاص خالي حميان تخوع افرت كي خالي حميان عمي خورزانا تخالي من زر راس انام همياني انا نايد ماسترت يا الله ابا يعني قوي بي نعم خالي انا بجي كازم جوش ما ماسترت يعني بجن تخالو اه چاو انا ويدت اينا انا بجن خالو باحتراما يا دس دما چيتكن خودن نه والله خالد شمروي بچيتر ما مخالو ابا بچيتر خوش نه هوالن گلمو بيرا طبعا خوش يعني تو براي ديكونوني بله ای باشه والله باشه برای که بچی کسا همه خوارت خواشه نه و کیفون روی پیتید خودی تا الله انشاءالله هر خواشه تو خواشته به سرادی خودی پا سرا خوش که خواهدی نه والله خواشته نه از جلال گلی که ناغله به تو خارزای خواه ام خالو خارزم از جلال گلی جدا نه جا رحمه خوده و دمیتره و تو نه والله مکه اینو اگر رقم دهی لیدین گلی صبر من رقم میگم جبتك يا يعني خوشت نعم لو ماينوكين تشكي خاله عجبك مثلا زوابا خواش بده ملوماكينه نعم بس خال باشا عندي بيت جيك ملوماكينه ما هي تيكن ما نوى بعد نبلا دشتا رازي بيت ايش دار بس هيدا ايش دار بي بمالي ايش دار بي تفرقي مثلا فرقي بله تفردا دغري بن ابو جلال يا دار خست مش جلال بله يا ما قول بي مزبيد كي انا بخاط كريا انا بارك ابرا كريا ده ايش دار ازي بن ترسا بي ايش اجيب كي تايبيت نيم خو بر بناي هم توتيني انا بارك سيدا ايش دار ازي بي جان خوش كي يا ترسا بي سيدا ايش دار ازي بي بله آه چه خالویه؟ چه خالویه؟ بله. دشت رازی به تهیه ترش تابه. الحمدلله دشت رازی به. من خیره تمازن که ترش تابه. باشه نیزی. مثلا دوت مان بین کچ خال بین که تو گره سراج بده بیش برا خالی بین. اهره والله. اهره والله. نشه شاید. آمش ویرد. اهره بار کسی ناخ. دشت رازی به. سلامی خوشکت خوش بکین. خوشکت من لواج پیروز بود رمضان. دشت رازی. این باشم سلامت اولی اون این چی به مولینه والا اس نویانم و ابجی خوشکا جلال دیگه خوشکا جلال بله اصل متوی متوی متو و نزیک باشن اول پیکن متو خالتو مت شیرین تران خالت خود هر دو هر دو بس مرو پتر چت نگ متو اون برازا یت خوشکی شیرین تران یت برا خود هر دو باید برای پتر یه براد اندک مروفی و جا مروف پتران وگیر یه خوشکا دیره آه که مده یه براد همه ایت مروفی نه آره و های که فرق نینه بله باشه منه بود جماعت این رمضان شاد بورینه والله الحمدلله حتی نو که باشه الحمد صلاحی نب زحمته گلد باشه و بطالیه و عطالیه و مالده و بره امی باشه بسیارش خوره تکین سر سحار راد بین حباب کل ایوار نوه وح چوبیتون زیقد بین ای بگو به حتی دیواری نبستی نه نه به این مالا شوی لگی شاری دناک بله نه نه همت کم باشه باشه هر خوشی با کاش کیره به به بیم ویره ماها دیش اش سری به اه چین دف یومه هم گلی هم نه این هم تو باشی برا سلامتی خوشتا رازی به گلک خیرات سر زبا که ما گوه داریده باشه الحمدلله گلک باشه اما هیچ عوالی بطرسی نه بس ما شاید رو نبیدیم ما ده چلی که رحمه خوده سلام باشه گلک باشه خوشی بود هیلان این از گلک جا قصیارش آداره خالتی گو هیلان آمگو هیلان چنینه هیلان آدار نزیکیه که نه کیش که هیلان هیلان اکل ویره ها او هبی تمامه مشکلن اینه اگر از بیمتا تا جلال دوید چوابت تو ده چه بیشه؟ خدا چه بیشم؟ همو... نمیشه مخواهش بودن مالا دایی؟ نه همه گهدار بود بو ماله گهدار نه عصبی بود نه عصبی، ما عصبیه؟ هم ده ایجارا کیم یعنی عصبی بود؟ با طبیعت ظلام بود زمش در با گله مدحید تد که تا مطلب زانی بود گله مدحید تد که یعنی ایش برده حشگولی ها همیاد کرد اما ات سحاره تیت تیت سریمه ایوار تیت تیت سریمه چی گفت مدین تیت سریمه راسته خدا تعالی شما توفیق بده باشید تو گلی کیف باشه تا چین دیوان خالته
تو باشی خالد. الحمدلله ما صاوی خودش ترازی به خود انشالله واستار که تماسم. من تنم هاتین مالی جو ماشاءالله و کلی عید. همه که و صاوده همه هر شفیم. یلک ممنون. ورن چی گوین بخیر بین. سرچاو بین من. ما گود جماعت رمضان خواهش بود گوه همگو من حتی نیورو هی نوستی نه ما نه بره چاو بی بره والا هاوی نه جمع هم میشولد که رو روجی والله هم سحاری امراد بی من آلد بح اره والا ما هم نه نوست یک جا اره والا خود با مدقت هم خواهش بی نه وگ نو که بی الحمدلله نه والا نه وگاوه نه رابن ملای نیرو بانگی دت هج نوستی نو را بیم خانه از دار که حدا کنی ویژه بین سا تیوی و رجال نه اره خودی خودش تازی بیدم بیشن جنکیت بری هر ایک ده هیدوی گوید اینا نه وی؟ باوت گود بد پان ایوی گوید نه نمی جمعه بس سا بیم مانه ها؟ ها بله پای بیدی بری ما چنو زانی ما چند زانی ما او زانیم بیا و سحار رابط و زیرک و قوت و شیان و برام بر ظلم ها بی همه ملیت ما ملیت ظلمه تو هم ببی والله اره والله همیشه اومد کرد بله والله نگه تو هاری کل بید گل با بی جلالی نه اره والله بده گله نمو ملگونده اومد دو بچی که بینو هم هاتن یعنی تو زیاده این واجه را اه باتش مسخیفه اره والله هم گله اگ نمون اره تو ها دیزا دیزم هشتی و نه شمیجا خودی تو زیا پیش کتی هفتی و نه تو زیا پیش کردی؟ هره ما عرشه تبی بود کش کهی می آود آخا نبی نده همیل ده بجا گود بابی جرالی به چینان نویه نه والا بی گود همی چی خوده نه نه والا بی نگود با بینایل گنداد هات بله بله خوده اندی مد گود همی چن گود نه والا آنا به نگوندان آدم ده سال دیری بله والا حتا بخوا بره خدای پشه ما بی دیری فایده نکر هره والا یالای سپاس خواهد. خوشکامن. رمضان تاج پیروز بود. تاج پیروز بود. گلاب خیره بود. خدا از بیکامانه. بیکامانه. هر حال. خدا نه خودی نان بیاره. خدا چه؟ خدا ماله. ماله. یعنی تو تنها هستی. هر حال. ما آواهی چهایی. آواهی چهایی. آه بیه. باشه. هر خودی. تقریبا ما دومی نیستیم. ایوانی مغربش بیاره هات. آها خودی آره خودی آره ما چه در ماله چه در نه پانی بدن ماله نه رمضان بوده چه بوده والله الحمدلله گل خوش آره والله خوشی رمضان چه دونه خودی همان حمید الحمدلله خوشا و بور تو روز آرام و مو به مرتاح هی و رمضان مو مرتاح و هی به حمیه خودی مو مرتاح عرب خودی به نام رو ویت فر هی به نام رو ویت کشوری داد کن عرب خودی ما کسی دیگه کن اما ای جردی دیشون نه که خلاص نه وای من این مرد دا بله بله چند کیش دهنه دو همه بس تو اوام را لیب کن بیشه بوب کیم بوب کیم بس احتمالا چه که بهنا دیکان آی عرب خودی خانی بوان چه که مک دلش ولت کن ما نه قطاری چه که آره خدا پانی خوش کامن تو باشی ان شاء الله بله چکو باز بجمیتی یا سر نرمه نه نه باش الحمدلله بو مالا بابی خودی باش هم شویرتی ما دیاره این زادین مال نخوان مصرف نی نه ها اون ویره اون ویره و فطار رو گه ما پاشی ویره کن جیرانه نه یا ای باشه جیرانی خوش جیران اری والله الحمدلله خاص یواد یاره باشه نه والله اكيد لا هین زیتن ویره شکایت کن ما بعد قصه ویره نه نه والله جدانه بس هم خوش شند دف هر دو کو الحمدلله اری والله الحمدلله خوش کام تنه ما رمضان داش پیروز بد دشت عزیز بد واجب پیروز بد گنا خیراتن سر جواتا بهزادی جلالی بهزادی جلالی شرمت که نوی دوین بهزاد یا یعنی سروی که مال جلاله با انو که او چوا یعنی بگو بیاوی ما این مال دا دبلا بهزاد باشه الحمدلله گلک باشه گلک گلک الحمدلله گلک باشه الحمدلله گوز نکه بیشه من ها نه نه باشه الحمدلله حتی نون که گلک باشه خودش راضی بید گلن خیر هاتون یا سر شما جماعت وقتی ما خلاص ها؟ نه نه یا مای مساعده جماعتی بکن که بچه که امزی هنده که شوهر رنگلوی رخی اما این بری کنه که سریع کن جماعت امیش بی گروپی دست بکن گروپ جلالی و گروپ بهزادی ده پسیارن
بخواه جماره که پر بیشن پس یارب سانه اینه جماره که پر بیشیره شیرزه دو جماره دود بیشت الله هم سانه یه بس خودی زاند درگه های که های یه روشی گرتی هراد چن نوی چه شیرزه تو زانه کبسه همی شیرزه دی پس نگهش بیر کره شوی تو نزانه نه لبونیم با کیش و زانه بیری جلالی ها چیه رایانه؟ رایانه، دست خوش. اول دو خال، باش البیرا بود. این تو خالیت خواه پر بجیره، پج میره. جماعت این جماره که ایش بلی دوی؟ چار. چار. جماره چار، چه بجید؟ هفجین اکا پیغمبری صلی الله علیه و سلم گلک هاریکاری و هجارات کرد، فقیرات کرد، دسته به دریج بی. بو هاریکاریه. گوته ام المساکین، دیکا هجارا کیش بی؟ بگو ها؟ خدیجا؟ از پسیارید که من یعنی جا بایی که بدون من تو جا مایی که بیش ها خدیجا؟ کی باید بشد؟ چند شد بین خدیجا؟ نه خدیجا بکردی کانیم خدیجا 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 چند بشن خدیجا؟ مسئولی به؟ میشه پایگه مسئول و ندارست بود ها؟ تو چید بیشه آدار؟ حفصا؟ نه هر دوکن ایک آدی بیشون خلاص اما ایک از نام بیشون با اون نه آیشا بود برصف یا خلطه برصف ها درست زینبه زینب گوتنه ام المساکین اول دو خالج دزدان جماعت گروپ جلالی جماره کدی؟ دو چاره چون؟ خلاص همه دو سه دقا زده دین اه بیجه تو بیجه جماره ایک ایک آه بیجه طبعا هر کسی که بمرد و نویج سر بید کرنه مانه و دو کسی تین دو کسی تین وقتی مرن نویج سر نوید کرنه درسته یعنی نه بسرمانه نه بیجه غیری بسرمانه بسرمانه و نویج سر نوید کرنه دو کس نه او دی بیشن شما باید زکی دایی که دات مرتن این بیشن؟ او زکی دایی که دا ایک ایک جب بچی کشنی خودی بود نه یه دوی دین داره نویش سر نای تکر نویش سر نای یعنی نه گناه کاره نه پاکشت بر اما نه ها جایی نویشش شهیده شهید و او بچی که هشتا یعنی بین رح زکی دایی که دا یه بین رح تمام برا؟ مری دست خوشه و چار خال گروپ بهزادی همه هر ایک شوی سی پسیارا جایی کن باشه؟ جماره که برا ایک و دو چاره چون؟ هفت مدینه المنوره طبعا وقتی پیغمبر چوی بری صلی الله علیه و سلم ناوی بیاو بری هنگه ناوی دید گوتنه چه گوته؟ بری ببتون مدینه تو المنوره بری هنگه بری پیغمبر بچه تون ناوی دید گوت مدینه چه گوته؟ دیا دار بری خود دنمه شما زمی بوم نه نام بیشت همه بگاوه نفسی نفسی اما نه بری خانون جلالی ها؟ میشه خود از گله بوده باشم بس بیرین نه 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 اه برا علف صناهیه من هم صناهیه جلال صناهیه بجا که بونج بصناهیه نه الان هم زحمته من سات هزار جارا نه الان هم سات هزار جارا بس ما یا گودی گره جا لازم کن احتمالات بوده اینه سیده دا خودی منم احتمالات اگه هم گود انده همه بیش منی سی احتمالات بوده بیشین بیشم هر بجارتنا؟ بیشم طائف حبش یثرب طائف حبش یثرب ها؟ یارا برسفه کد بلس یثرب؟ باش درسته گوتنه یثرب بری مدینه او بی دو ماهی که پسیارا و جماره؟ سی چو نه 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 چوه
بجد جيه پیغمبري صلى الله عليه وسلم چند بي دمي بابوي مري جيه پیغمبري صلى الله عليه وسلم چند بي دمي بابوي مري كو بلاز جي هفت حیوی برصف هشتا دزکی دهیکی دا بی جلال هشتا نه ها بی سر دنیای برا تمامه؟ جماعت پسیار آوه جماره چند؟ دو ماهی که؟ هشت هشت حواله که پیغمبری صلی الله علیه وسلم صحابه کی ناویویت قرآن دا هاتی ناویو هاتی گوتینت قرآن دا کیش که؟ زید صحت خوش زیده اوه خالده اوه کی اگلی هاتن تمامه؟ کشو نسر کفتی بی مادی دیاریه که دین و ویجا که بخواب لیب که بن قرآن پاشی بیره با بینه وقتی مجب سر بچو گلی سپاس بوه خودش شرازی بود با بیالی دی گلی سپاس بود تجک گلی ممنون بوه تفدیوان براشی خست سر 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 چارا و امجیک و رمزانه و کشو کار خواه و مروف خواه و خلک زاخ و کردستان تایبت و جهان پیروزت کن و انشالله به بساله کی خیره و اف بلا و با اثر من رابط و اف وکید ببت خیر و خوشی بو وی ملتی و اف ملت هر بسر بکوت و گلک ممنون بود اف خیرات اساس خودشو همیا راضی بد که جلال مزنی ماله گلی سپاس بوده خالت عزیز سپاس بوده سپاس بو همیا خودشو راضی بدن که دیاریش بینن دینن ویره ام نمیم دین بر سینگی کسی رحمه خود گلی کنم دینه بر سینگ خالتی باشی بجا خالت بخارا کنم دید یکی مشوله پینینه پیروزه و گله سپاس بوده خودش ترازی بود شعلا هیویام عبدالله وابد بینره در رضا سپاس بوده جهین گل مدابین حتی شبکه دیو ببینه مهوانت برنامه مهوان دار مالکه دیتره خیر و خوشی دون رمضان و پیروزه و خیر و برکت بود